سلام عزیز دوستلار. سازمان یونسکو 1999-جو میلادی ایلده تورکی دیلینی اوچونجو باقاعده و دیری و زنده دیل تانیتدیریب آدین قویوبدو. سیز گلیرسینیز بیر دنه برنامه‌ده کی، هویتی ده یوخدور، بیزیم تورک میللتیمیزین، تورکلرین کی، دونیا بیله‌لرینه احترام قائلدیر، هر یئرده قابل احترامدیر، گلیرسینیز اونو سانسور ائدیرسینیز. مگر تورک دیلین سانسور ائله‌مک اولار؟ مگر تورکون اصلینی سانسور ائله‌مک اولار؟ یوخ، عبثدیر بو ایشلر. بیز تورکوک. آتا تورک، آنا تورک، ریشه تورک. ایرانلی‌ییق، آمما افتخار ائدیریک تورکوک. باکره‌لر واریمیز ایدی. شهیدلر وئرمیشیک. بیز تورک میللتیک، ایرانین باشی‌ییق. یاشاسین تورک میللتی. سیزین افتخارینیزا میللت. من بورادا پارلمان سوئیسین قاباغیندا با افتخار تورکو اوینایاجاغام. باخین، کئف ائله‌یین، آذربایجان وار اولسون، ایسته‌مه‌ین کور اولسون. چال، چال کی اوینایاجاغام بورادا. آنا وطن، یوردوم منیم، سن ایگیدلر مسکنی‌سن. بایراغینی اوجا توتان آزاده‌لر وطنی‌سن. آنا وطن، یوردوم منیم، سن ایگیدلر مسکنی‌سن. بایراغینی اوجا توتان آزاده‌لر وطنی‌سن. های وئره ایگیدلر، های وئره بیز یئنه، های وئریب قوشولاق حاقین گور سسینه. های وئره ایگیدلر، های وئره بیز یئنه، های وئریب قوشولاق حاقین گور سسینه. های وئریب قوشولاق حاقین سسینه. وطن اوغلو، دو بدنین کئشیگینده حاضردایام. وطن اوغلو، وطن اوغلو، بویور سندن آلسین الهام. وطن اوغلو، وطن اوغلو، اورکده وار مین آرزو کام. وطن اوغلو، هنر گؤرست، بویور سندن آلسین الهام. تاریخی وار بو میللتین، گله‌جه‌یی نورلا دولو. هنر گؤرست،